ݙکھ توں بعد سکھ آندے، سکھ توں بعد ݙکھ۔ اے نظام زندگی ہے۔ بعض ݙٹھے سے فقیر ہن، بادشاہ بݨ ڳئے، بعض بادشاہ ݙٹھے سے فقیر بݨ ڳئے۔ بݨدن کہ نہیں بݨدن؟ اگر انج سمجھ نہ آوے، ساݙے ملک دے حکمران پاکستان وچ ہوون بادشاہ ہن، جے ݙوجھے ملک وچ ڳئے ودے ہوون تاں ول؟ نہیں سمجھ آئی تہاکوں؟ ذرا غور کیتا کرو نا، اے رب دی حکمت تاں ہے۔ بھئی رب بادشاہاں کوں فقیر بݨیندے، فقیراں کوں بادشاہ۔ جیلے ملک اچ آوے تخت اتے ٻہہ ٻیٹھے، انہاں سوا ول کوئی وݙا کوئی کائنی ہوندا۔ لیکن ول جیلے امریکہ جے لندن وچ ونڄن، ول پیدل بیچارے بھڄدے ودے ہوندن۔ اے رب دی حکمت ہی ہے۔ بادشاہ کوں آکھو 7 سال سکھ دے، پچھے 7 سال ݙکھ دے۔ جوان خواب دی تعبیر سݨی، مسکراندا ہویا بھڄے۔ بادشاہ کوں آہدے، اے خواب دی تعبیر ہے۔ بادشاہ آہدے، اوئے نوجوان، ایہو سماں جیل اچ ٻاہوݨ دے ݙا دا نہیں، جیڑھا ایݙیاں ایݙیاں خواباں دیاں تعبیراں ݙسے۔ جلدی جلدی ونڄو، پروانہ چا ونڄو، یوسف کوں آزادی۔ نوجوان واپس بھڄے الٹے پیراں، پروانہ چائی ودے آزادی دا۔ یوسف، تیکوں مبارک ہووے، 12 سال جیل کٹی ہئی، تے 12 سال بعد تیݙے واسطے آزادی دا پروانہ آ ڳئے، ٻاہر نکل۔ حضرت یوسف علیہ السلام ٻول پئن، فرمایا، او ونڄ کے بادشاہ کوں آکھ، میکوں عام بندہ نہ سمجھے، جیڑھے ویلے دل آوے ڈھک ݙیو، جیڑھے ویلے دل آوے کڈھ ݙیو۔ ونڄ بادشاہ کوں آکھ، عزیز مصر کوں آکھ، یوسف آہدے میں جیل وچوں نہیں آندا۔ او جیل وچ آوے، او زلیخا کوں وی سݙاوے، او 40 شہزادیاں کوں وی سݙاوے۔ پہلے اتھے ݙدھ دا ݙدھ، پاݨی دا پاݨی کر کے ݙکھاوے۔ لوگ آکھسن، میاں 1400 قیدی میرے کٹھے جیل وچ رہندے۔ او آکھسن، میاں یوسف 12 سال جیل کٹ ڳیا ہئی، کوئی قصور ہئی تاں کٹ ڳیا ہئی۔ لوگ بعد وچ جیویں ڳالھیں کریندے نا، میاں کوئی قصور ہاسی تاں کٹ ڳیا ہئی۔ پہلے بادشاہ کوں آکھو نروار کرے، ݙدھ دا ݙدھ، پاݨی دا پاݨی کرے۔ ایویں میں جیل وچ ٻاہر نہیں نکلدا۔ ہݨ سݨو، او جوان پہنچے، بادشاہ کوں آہدے، او سئیں یوسف علیہ السلام تاں ناراض تھیا ٻیٹھے۔ او آہدے، جیویں تہاݙا دل کرے ڈھک ݙیو، کڈھ ݙیو، ایویں عام بندہ میں؟ بادشاہ کوں آکھو، زلیخا کوں سݙے، 40 شہزادیاں کوں سݙے، پہلے انہاں کول پچھے، میݙا کوئی قصور ہے یا کوئی نہ؟ زلیخا جو میکوں جیل وچ ڈھکوایا، میݙے اتے جو الزام لایا، پہلے زلیخا کول پچھو، اے الزام سچا لائے سی یا جھوٹا؟ ہݨ نبی دی سچائی کیویں ظاہر تھیندی ہے، قرآن بیان کریندے۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ شان نبی دی زبان میرے خدا پاک قرآن وچ بیان کریندے۔ سبحان اللہ۔ ہݨ جیڑھے ویلے بادشاہ کوں پتہ چلا، ہݨ بادشاہ ٹرے 500 معزز بندہ نال، 40 وزیر نال۔ ہݨ بادشاہ آئے جیل وچ، اوں آکھیا سئیں ٻاہر آ ونڄاں، فرمیندے کوئی نہ، اندر آوے بادشاہ۔ نبی کہیں کولوں ݙردا؟ مولوی بالی ݙر ویندے، بھئی مسجد دا متولی متاں میری تنخواہ روکے چا۔ ہاں، ݙر ویندے۔ چوہدری کول، خان کول، پٹھان کول ݙر ویندے۔ میاں سال دے 6 مہینے دے داݨے ݙیندے، ناراض تھی ڳئے تے میرا ٹکر بند تھی ویندے۔ تے بعض لوگ ہوندن، بعض لوگ ایہو سمجھ ہوندن، مولوی اتنے ناراض ہن، مسیت وچ نہیں آندے۔ ہݨ میں ݙیکھاں مسیت کیویں آباد تھیندی ہے۔ میں کہ پہلے تیرے نال تھیندی ہے۔ اے خدا دا گھر ہے، آباد خدا کریندے۔ توں آیا نہیں آ، اپݨے آپ کوں غور کر، خدا تیکوں گھن نہیں آیا۔ ہݨ کوئی آئے ٻیٹھے ہوسن نوجوان، اتنی تکلیف وچ ٻیٹھے تے برداشت کریندے ٻیٹھے، پر عشاء دی نماز نہ پڑھ کے آئے ہوسن۔